انا تعالى تعال دي شو لگو اپنا گھنا روزہ رکھا تھی ہاں گھنا روزہ منا رکھی تو نا گھنا برکھا تھی رات جو چھا کھائیں دو مانگنا صبح ہو چین ٹک ٹاک آ رہا ہوں سا ویڈیو شیئر کرو شیئر کرو ہاں چینل کے بھی سبسکرائب کرو کرو جو یہ نہ کہو مہربانی کیو غریب پہنچو غریب مہربانی مہربانی باؤں بدو جو باؤں تو بدو ایرس ایرس ہو جو چن ایرس ہو جو غریب ہوں دعا کندا جو دعا کندا جو باؤں بدو جو ایرس باؤں بدو جو مہربانی کیو جو اللہ جو نالو دو نالو نالو دو اللہ جو نالو دو جو کیو منا تو ابو آ غریب آ ابو غریب آ تو ماں بھی چاہاں تو باؤں بدھے ہیں وری اے دس جو ادا ہم ننڈڑو بھاو ہم جو چاہاں وہ کاتے دی ادا کاتے دی ادا سمیو پیو دی سمیو پیو دی چو یہ دیکھا رہا ہوں وہی دیکھا رہا ہوں تو غریب ہوں وہی نہ کیوں مہربانی کیوں چھڑے بس ننڈڑو پیو آ بیو چو چھالا کچھ لگا پیاؤ کچھ لگا پیاؤ چو یالی مدد لالی مدد جو السلام علیکم السلام علیکم جو بے ویڈیو میں کچہری کندا دے رہے بے ویڈیو میں کچہری کندا دے تھینک یو تھینک یو جو سبسکرائب کر جو سبسکرائب کر دو